بسم اللہ الرحمن الرحیم۔ لعنت اللہ علی الکاذبین۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ۔ بحمد اللہ تعالیٰ، ناچیز احمد رضا شاہ بخاری، جو کہ دین متین دی خدمت دے حوالے دے نال تھوڑا جیہا لوگاں دے دلاں دے اندر مشہور ہے۔ کجھ میرے بڑے پیارے محسن اور کجھ میرے پیارے مشفق، محبت کرݨ والے، جنہاں کوں دنیا حاسدین نال نال یاد کریندی ہے اور جنہاں کوں لوگ شریر دے نام نال یاد کریندی ہے، انہاں نے کجھ ݙینہواراں توں مختلف ویڈیوز، مختلف تصویراں سوشل میڈیا دے اتے پھیلائیاں ہوئیاں ہن اور جیندے اندر اے مشہور کیتا ڳئے کہ ہمیشہ واسطے او جہان فانی کوں چھوڑ کے ملک بقا دا راہی بݨ چکے۔ بحمد اللہ تعالیٰ میں ٹھیک ہاں، بحمد اللہ تعالیٰ فضل خدا نال میں زندہ ہاں اور ایں وقت آپ حضرات دی سکرین دے سامݨے میں آپ حضرات نال مخاطب ہاں اور ہمیشہ واسطے دعا منگدے ہیں کہ خالق کائنات دی ذات پاک تمام کوں اپݨی حفظ و امان وچ رکھے اور اللہ رب العزت دی ذات پاک تمام کوں ناگہانی آفات توں، بلیات توں اور اللہ رب العزت دی ذات پاک اپݨے محبوب دی نعلین مبارک دی برکت نال میرے انہاں پیارے حاسدین کوں اپݨے کم دے اندر مزید ترقی عطا فرماوے اور مزید رب تعالیٰ دی ذات پاک انہاں کوں ایں مشن کوں زندہ رکھݨ دی توفیق عطا فرماوے اور اللہ رب العزت دی ذات پاک ہمیشہ ہمیشہ ساری زندگی انہاں کوں اے کم نبھاوݨ دی توفیق عطا فرماوے۔ والسلام۔